جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم خواتین و حضرات، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، جیویں کہ ساݙا تہاݙے نال وعدہ ہوندا ہے کہ اساں تہاکوں ملوینے ہیں ملک پاکستان دے نامور شخصیات دے نال، خاص طور تے سرائیکی وسیب دے انہاں لوگاں دے نال اساں تہاݙی گفتگو کروینے ہیں کہ جنہاں نے ہمیشہ سرائیکی کاز دی خاطر، سرائیکی دھرتی دی خاطر اور ایں دھرتی دے تمام مسائل اپݨے مسائل سمجھ کے آواز بلند کیتی۔ تاں ناظرین، ایں ٹائم میں رحیم یار خان دی سرزمین تے موجود ہاں اور سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے ضلعی صدر ابوبکر خان ݙاہا صاحب میرے نال موجود ہن اور میں آپ دا شکر گزار ہاں، آپ دی محبت وچ ساکوں ٹائم ݙتا اور انہاں دے نال گفتگو کرینے ہیں، کیونکہ آپ ماشاءاللہ نوجوان وی ہن اور نوجواناں دی تحریک کوں ضرورت وی ہے۔ آپ دے کول ڄاݨدے ہیں کہ کیا محسوس کریندے پئن، ضلعی صدر ہک بہت بڑا عہدہ ہے اور کیا سمجھدن کہ کیا ایں عہدے کوں کیویں انجوائے کریسن اور کاز دی خاطر، قوم دی خاطر کتنا کم کریسن۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ کیا حال چال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے ابوبکر بھائی؟ الحمدللہ، اللہ پاک دا شکر ہے۔ تساں ٹھیک ہو؟ سب توں پہلے تاں جھوک ٹی وی اور جھوک ٹی وی دی تمام ٹیم تہاکوں مبارکباد پیش کریندی ہے کہ اڄ واقعی ہی تساں وسیب زادہ ہووݨ دا، سرائیکی دھرتی دا پتر ہووݨ دا حق ادا کیتا ہے کہ سرائیکستان ڈیموکریٹ پارٹی رحیم یار خان دے ضلعی صدر دا تہاکوں عہدہ ملا ہے۔ تاں کیا محسوس کریندے پئے وے؟ کیا آکھسو؟ کیونکہ تہاݙے جیہے لوگاں دا پیغام ساݙے نوجواناں واسطے، ساݙی یوتھ واسطے ٻہوں زیادہ ضروری ہے۔ بالکل سئیں، سب توں پہلے تے میں اپݨے محترم بھائی نعیم خان ڈار صاحب، جیڑھے ساݙے صوبائی صدر ہن ساݙی ہی پارٹی دے، انہیں دا شکریہ ادا کریساں۔ ساݙے چیئرمین صاحب رانا فراز نون صاحب، انہیں دا شکریہ ادا کریساں کہ انہیں میکوں ہی اپݨے مشن دے واسطے رحیم یار خان دی صدارت ݙتی ہے اور ہی اہم کم واسطے جیڑھا نا انہیں میکوں سلیکٹ کیتے۔ تے اللہ دی ذات توں امید ہے کہ انشاءاللہ انہیں دی امید دے اتے اللہ پاک میکوں پورا اتریسی اور ہی قوم دی خاطر، اپݨے سرائیکی وسیب دی خاطر انشاءاللہ اساں بڑا اچھا کم کریسوں رل مل تے۔ اور ݙوجھی ڳالھ اے ہے کہ جیڑھا ساݙا ہک مشن ہے، جیڑھا ساݙا ہک مقصد ہے سرائیکی صوبے دے حوالے دے نال، ہوندے واسطے پہلے وی دل اچ خواہش ہے کہ اللہ پاک ساکوں کوئی ایہو جہا پلیٹ فارم ݙیوے جتھاں اساں آ تے محنت کروں تے او محنت دا نتیجہ اللہ پاک ساکوں سرائیکی صوبے دی صورت اچ ݙیوے۔ تے او اڄ اللہ سئیں نے ساکوں اے موقع ݙے ݙتے الحمدللہ ہی پارٹی دے حوالے دے نال۔ تے میں بڑی خوشی محسوس کرینداں اور اللہ پاک دا شکر ادا کرینداں اور انشاءاللہ اللہ دی ذات توں میکوں امید ہے کہ جیویں رحیم یار خان دے وچ ساݙا ہک اثر و رسوخ ہے اور ساݙے سرائیکی جیڑھے حضرات ہن، جیویں ہی سرائیکستان دے واسطے محنت کوشش کریندن، میں جو لبیک اکھیساں، انشاءاللہ او سارے میرے نال لبیک اکھیسن اور سارے مل تے جیں ٹائم اساں ہی صوبے دے واسطے محنت کوشش کریسوں تے اللہ پاک دی ذات ساکوں جیڑھا نا ضرور ہیندا پھل صوبے دی شکل اچ عنایت فرمیسن۔ جی ناظرین، بڑی خوبصورت جی گفتگو تھیندی پئی ہے، لیکن گفتگو دے وچ تھوڑا جیہا، کیونکہ سرائیکی لوگ ہیں تے شعر و شاعری نہ ہووے تے مزہ نہیں آندا۔ تے میں ابوبکر بھائی کوں اڳلا سوال کرݨ توں پہلے ایہو کجھ آکھساں کہ میݙے دل وچ درد سرائیکی دا، میݙے دل وچ درد سرائیکی دا، میݙی ہر تعبیر سرائیکی دی، میں پتر تے ویر سرائیکی دا، میݙے سر تے ماں دا قرضہ ہے، میں پیتا ہے کھیر سرائیکی دا۔ ابوبکر بھائی، 72 سالاں توں سرائیکی وسیب نال، سرائیکی لوگاں دے نال وانجھ کیتی ویندی پئی ہے۔ خاص طور تے سٹوڈنٹاں دے حوالے دے نال میں آپ کوں سوال کریساں کہ ساݙے جیڑھے نوجوان ہن، او تعلیم حاصل کریندے ہن، میرٹ تے ہوندے ہن، ڈگری ہوندی ہے، ڈگری گھنݨ توں بعد یا تے او کہیں ہوٹل دے ویٹر ہوندے ہن، اگر انہاں دے کول سرمایہ ہووے تے ٻاہر دے ملکاں دے وچ عربیاں دے، گوریاں دے ملازم ہوندے ہن۔ ساݙے نوجواناں کوں کیا آکھسو، کیا پیغام ݙیسو؟ کیونکہ صوبہ سرائیکستان ساݙے خطے دے وچ جتنیاں وی زباناں ٻولیاں ویندیاں ہن، ساݙے خطے نال جتنیاں وی قوماں جڑیاں ہوئیاں ہن، او بے شک بلوچ ہن، پختون ہن، پنجابی ہن، اردو ہن، رانگڑی ہن، او سارے ساݙے بھرا ہن۔ انہاں لوگوں کوں کیا پیغام ݙیسو؟ سب توں پہلے تے میں اے آکھساں کہ سرائیکستان جیڑھا صوبہ ہے نا، ایندا کنسپٹ سمجھیا ونڄے۔ اے صرف اے نہیں کہ سرائیکی لوگ ہن جیڑھے اتھاں کر ٻیٹھن تے اے صرف ہنیں دا صوبہ ہے۔ کائنا بھائی جان، ایندے وچ سرائیکی ہن، ایندے وچ ساݙے پنجابی بھائی ہن، ایندے وچ ساݙے پختون بھائی ہن، ایندے وچ ساݙے بلوچی بھائی ہن، ایندے وچ ساݙے سندھی بھائی ہن۔ ٹھیک ہے، سارے حضرات ہی صوبے دے وچ ہن۔ جیں ٹائم اساں اپݨے صوبے دا، جیڑھا کہ ساݙا ہک آئینی حق ہے، جیں ٹائم اساں اوندا نعرہ بلند کریندوں نا سر، اوندے پچھوں کئی، مطلب، ساݙے مقاصد ہن۔ اگر ساݙا صوبہ بݨ ویسی تے جیڑھی تساں ڳالھ کیتی ہے کہ ساݙے نوجوان تعلیم حاصل کرݨ کنوں بعد گوریں دی ونڄ تے نوکریاں کریندن، انشاءاللہ اوندی نوبت کائنا آمسی۔ ٹھیک ہے، او وݙے وݙے شہریں دے وچ ونڄ تے ویٹر بݨدن، ونڄ تے ہوٹلیں تے کم کریندن۔ جیں ٹائم ساݙا صوبہ بݨ ویسی، جیں ٹائم ساکوں صوبے دے اتے ساݙیاں ویکنسیاں ہوں حساب نال ملسن، ساݙی بجلی ہوں حساب نال ملسی، ساݙا پاݨی ہوں حساب نال ملسی، اور ساݙے جیڑھے یوتھ دے نوجوان ہن، جیں ٹائم اے سارا کجھ ملسی تے ساکوں امید ہے کہ اے ویکنسیاں انشاءاللہ ساݙے ہن نوجوانیں دے نال پر تھی ویسن۔ ٹھیک ہے، ساکوں ضرورت کائنا ہوسی، ساݙے نوجوانیں کوں ضرورت کائنا ہوسی کہ او وی کہیں جاہ تے ونڄ تے غلامی کرن۔ ٹھیک ہے، کہیں وݙے شہر وچ ونڄ تے جیڑھا نا ہوٹلیں تے ویٹر بݨن یا کہیں لومے دے وچ ونڄ تے کم کرن۔ نہ، جیں ٹائم ساݙا صوبہ بݨ ویسی تے انشاءاللہ ہیں صوبے دے وچ رہ تے او اپݨی خدمات سر انجام ݙیسن تے ساݙے صوبے دی خدمت کریسن۔ ہک چیز ہے۔ ݙوجھی چیز میں اے آکھݨا چاہنداں اپݨے نوجوانیں کوں، اپݨے یوتھ دے، جیڑھے یونیورسٹی دے نوجوان ہن، طلبہ کرام ہن یا مدارس دے طلبہ کرام ہن، کہ بھئی اوں ساݙی ہیں تحریک دے وچ، ٹھیک ہے، صوبہ سرائیکستان بݨݨ دی تحریک دے وچ او وی بڑھ چڑھ تے حصہ ملاون، ساݙے شانہ بشانہ کھڑے تھیون۔ انشاءاللہ آوݨ والا جیڑھا کل ہے، او ساݙے صوبہ سرائیکستان دا ہوسی، اور اے صوبہ سرائیکستان انشاءاللہ ثم انشاءاللہ پورے پاکستان دی انشاءاللہ نمائندگی کریسی۔ بہت شکریہ، بہت مہربانی۔ آخر دے وچ آخری ہکو مٹھا جیہا، پیارا جیہا، سوہݨا جیہا پیغام، کیونکہ ایں ٹائم ساݙا پروگرام پوری دنیا دے وچ ݙٹھا ویندا پئے، اور جھوک ٹی وی کوں پاکستان نہیں بلکہ بیرون ملکاں دے وچ وی وسیب دے لوگ ݙیہدن، کیونکہ جھوک ٹی وی ہک واحد چینل ہے جیڑھا سرائیکی وسیب دی اور سرائیکی وسیب دی ثقافت، کلچر اور ہر نمائندگی ݙکھیندا ہے۔ آخر دے وچ جھوک ٹی وی دے حوالے نال جیڑھے ساݙے پردیسی بھرا ٻیٹھن، تاں انہاں کوں کیا پیغام ݙیسو؟ کیونکہ ملتان توں رحیم یار خان اڄ جھوک ٹی وی دی پوری ٹیم تہاݙا انٹرویو کرݨ واسطے آئی ہے، تاں کیا آکھسو جیڑھا جھوک ٹی وی کردار ادا کریندا پئے؟ ݙیکھو سر، میں اے آکھساں، جھوک ٹی وی چینل دے مطلب جیڑھے نمائندگان ہن یا جیویں تساں انہاں دے سی او صاحب ہو، تساں اتھاں تشریف گھن تے آئے وے، تہاݙا مطلب بہت شکریہ۔ ایں جیڑھی اساں اتھیں ٻہہ تے کوشش کریندے پیوں اور ساݙی کوشش جیڑھی اے چند لوگ سݨدے پن۔ اگر اے چینل نہ ہووے ہا تے چند ہک لوگ تک ساݙی آواز ونڄے ہا۔ جب اے چینل ہے تے پوری دنیا دے وچ، چاہے او سعودی عرب ہے، چاہے او دبئی ہے، چاہے او یورپ ہے، ٹھیک ہے سئیں، ہر جاہ تے ساݙی آواز پہنچدی پئی ہے۔ ٹھیک ہے، صوبہ بݨݨ دے وچ جیویں ایں تحریک دے وچ ہر بندے دا کردار ہے، اوویں ہی ساݙے ہیں جھوک، جیڑھا ساݙا ٹیلی ویژن چینل ہے یا یوٹیوب چینل ہے، ہیندی وی آکھ گھنو کہ ایہو ہک قربانی ہے یا ہیں وی ساݙی ہیں محنت دے وچ شامل حال ہے کہ ہیں چینل دے تھرو ساݙے وسیبی جیڑھے بھرا ہن، جیڑھے صوبہ بݨݨ دا درد رکھیندن کہ یار ساݙا واقعی صوبہ ہووݨا چاہیدا ہے، انہیں تک ساݙی ساری معلومات ویندی پئی ہے اور انہیں کوں آگاہی حاصل تھیندی پئی ہے کہ ساݙا صوبہ کتنا ضروری ہے اور ہیں صوبے دے وچ رہندے ہوئے نوجوان قیادت جیڑھی ہے او کتنی محنت کریندی پئی ہے، ساݙی پارٹی جیڑھی ہے او کتنی ایفرٹ کریندی پئی ہے ہیں صوبے دی خاطر اور کتنیاں قربانیاں ݙیندی پئی ہے۔ اور ایں سارے دا مقصد ایہو ہے کہ صوبہ بݨ ویسی تے انشاءاللہ ہیں ساݙے ملک دے وچ نئے صوبے دے نال ساݙے ہیں وسیب دے وچ انشاءاللہ خوشحالی پیدا تھی ویسی۔ بہت شکریہ، بہت مہربانی جی۔ ناظرین، آخر دے وچ اگر تہاݙے کول کوئی دلچسپ سٹوری ہے، اگر تھیندی پئی ہے تہاݙے نال کسے قسم دی زیادتی، تاں جھوک ٹی وی دا تلے پٹی تے نمبر چلدا پیا ہوسی۔ اساں بݨسوں تہاݙی آواز اور تہاݙی آواز کوں گھن کے ویسوں ایواناں تک۔ جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ آخر دے وچ ایں شعر دے نال اپݨے میزبان رضوان حسین کوں ݙیسو اجازت کہ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے، توں ݙیوا ٻال کے رکھ چا، ہوا ڄاݨے خدا ڄاݨے۔ اللہ حافظ، اللہ نگہبان۔ جھوک ٹی وی، وسیب دی آواز۔ ناظرین، جھوک ٹی وی دی طرفوں خوش آمدید۔ اگر تساں ساݙے چینل تے نویں ہیوے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو تے گھنٹی دے نشان تے وی ضرور کلک کریسو تاکہ ساݙی ہر آوݨ والی